اس رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا ہے نا مزہ نہیں جے آیا دوبارہ پڑھا گا جدے سینے جو قرآن و سنت دا پیارے جدے سینے تو ہی دو سنت دا پیارے دوبارہ پڑھا گا اتنا مجمع آواز نہیں آئی دوبارہ پڑھا گا کوئی زبان چپ نہ روے محبت نال ہاتھ لہرا کے گج کے اچھی آکھنے سبحان اللہ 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 اور جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا ہے اس رستے تو لنگنا چاہیدا ہے تے جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیے اے جملہ تسی کہنا ہے جیڑا پاک استاد ساؤنڈ والے پیارے اللہ تینوں برکتاں عطا فرمائے ایک جگہ تے سیٹنگ کر کے چھڑ دے جو میں شروع کیتا وہ تو بڑا پیارا سی توجہ کیجئے ذرا جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا ہے تے جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا گج کے در آواز ہے تسی کہنا چاہیدا ہے جڑا سرکار دا دیوانہ ہے جڑا پاک پیغمبر دا پروانہ ہے تے جدا عقیدہ سرکار دے دشمن رسولی تے ٹنگنا چاہیدا ہے وہ بولے دوجا نہ بولے ہاتھ چوک کے در جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا آواز نہیں آئی انہوں سولی تے ٹنگنا گج کے ہاتھ چکو ذرا ہاتھ چکو جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے تے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا ہے اپنا تن من رنگنا چاہیدا ہے دنیا رس دیئے کاری رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا ہے کل اللہ تو منگنا چاہیدا ہے توجہ کیجئے پھر میں اعلان کرنا چاہنا اللہ اللہ او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنے ایکھو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کو لو کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنے ایکھو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کو لو کیوں منگنے او جویں بندیاں تیرا سارے ایک ہے جویں بندیاں تیرا سارے ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے اوے رب رحمان دا در ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے تیرے سارنو رب نے بنایا او تیرے سارنو رب نے بنایا تو غیرہ کو لو کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنے ایکھو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کو لو کیوں منگنے توجہ اللہ شاہ رگ تو نزدیک دسے اللہ شاہ رگ تو نزدیک دسے او دا کوئی نہ جگ تے شریک دسے او دا کوئی نہ او دا کوئی نہ او دا کوئی نہ جگ تے شریک دسے او کفوان احد کہلایا او کفوان احد کہلایا تو غیرہ کو لو کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنے ڈولا بختہ والے ہو مرکز خالد بن ولید اندران والے ہو انتہائی توجہ طرف جملہ پیش کر رہے ہیں جنہوں سمجھ آ جائے او بول کے دوویں ہاتھ کھڑے کر کے اچھی آنکھیں سبحان اللہ توجہ کیجئے ذرا او نبی ولی رب دے پیار نے نبی ولی رب دے پیار نے او دے درد منگتے سارے نے آئے اندے درد
درد ہاں او دے درد منگتے سارے نے بولنا او دے درد منگتے جڑا او دے درد منگتے او بولے ذرا او دے درد منگتے سارے نے او دے درد منگتے سارے نے او نا رب اگے دامن پھیلایا ہاں او نا رب اگے دامن پھیلایا او دست غیراں کولوں کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے او کون ہے اللہ اللہ اچھی بولنا اچھی بول گج کے کہہ سبحان اللہ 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 لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سینۃ ولا نوم ایک باری پھر کہہ دے او گج کے کہہ دے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے حضرات آئیے سنیے نات رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے چند جملے اللہ اللہ شاہ دو جہان آیا آمنہ دے گر استاد یار کھول تھوڑی آواز اللہ تینوں مکہ مدینہ وکھائے اللہ اللہ شاہ دو جہان آیا آمنہ دے گر شاہ دو جہان آیا آمنہ دے گر او بن کے آیا سارے نبیاں دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گر او چھا گئی بہار اج گلشن ویران تے چھا گئی بہار اج گلشن ویران تے ہر سو اجالا ہویا آقا دے آن تے ہر سو اجالا ہویا مدنی دے آن تے شرک دے ایوان ہوئے زیرو زبر شرک دے ایوان ہوئے زیرو زبر او بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گر انتہائی توجہ طلب جملہ پیش کر رہے ہیں ڈولا پختہ والے ہو بڑا قیمتی جملہ اپنے استاد محترم دی موجودگی دے اندر میں مسافران دعا کرانگا عرشہ والے سونے ربا جیڑا بندہ یہ جملہ سن کے چوپنا بوے دوویں ہاتھ کھڑے کر کے سینے دا زور لا کے گج کے آکھے سبحان اللہ اللہ انہوں آج رات پاک نمبر دا خواب اندر دیدار کرا دے بڑی قیمتی دعا کی دی ہے اور میں تیرا پیار ویکھنے کنا ہے اللہ اللہ اوہ مکے دے اندر ہلے خوشبو دے ہلے گے ہاں مکے دے اندر ہلے خوشبو دے ہلے گے اللہ دیا رحمتہ دے دروازے کھل گئے اوہ اللہ دیا اللہ دیا رحمتہ دے دروازے کھل گئے اللہ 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 او اللہ اللہ مہک اٹھے برو بہر اللہ اللہ مہک اٹھے برو بہر او بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گر شاہ دو جہان آیا آمنہ دے گر آخری جملہ اس کلام دا بڑی محبت والا توجہ کرنا ذرا کوئی تڑپے نہ تڑپے یقیناً کاری صاحب تڑپ جان گے اللہ اللہ توجہ کیجئے ذرا اوہ بھیجا سلام لکھاں امی عائشہ صدیقہ دے بھیجا سلام لکھاں امی عائشہ صدیقہ دے بیٹی صدیق دی تے سائدی رفیقہ دے او بیٹی
बेटी सिद्दीक दी, हाँ बेटी सिद्दीक दी, ओ बेटी सिद्दीक दी ते साईं दी रफीका ते भेजे सलाम। हाँ उस्ताद जी भेजे सलाम, हाँ भेजे सलाम खुद रब्बे अकबर, भेजे सलाम खुद रब्बे अकबर। ओ बन के आया सारे अंबिया दा अफसर, शाहे दो जहान आया आमिना दे घर। आखिरी दो जुमले ते मेरा सलाम है। हजरत उस्ताद मोहतरम वकील सहाबा खतीब एशिया कारी अब्दुल हफीज साहब फैसलाबादी हफिज़हुल्लाह ताला अपने उस्तादा दा हुक्म है ते पूरा क्यों ना करा। अल्लाह अल्लाह ओ मन्नो ता गल मेरी सारी सच्ची है। उस्ताद जी सच्ची उस्ताद सच्ची गल सुना दे और सुना दे सुना दे सुना दे। तुहाडा केड़ा जोर लगदा पे, सुना दे है सुन लो फिर। अल्लाह अल्लाह साथ देना है मेरा मेरा यार मौलाना मोहम्मद रिजवान कासमी इलाहाबाद तो चल के आया है। मेरी जनजान मोहतरम जनाब भाई अब्दुल हमीद मोहम्मदी साहब दारुल सिटी सेंटर रायविंड तो मेरा यार आया है। डोले पुख्ते वाले हो, पुख्ता हो गए शेरा तरह मेरा साथ देना जे। मैं इशारा करना तुम सारे बोल के कहना गल सारी सच्ची है। बोलोगे हुणे पता लग जाता, तुसी गज के कहना सारी सच्ची है। अल्लाह अल्लाह ओ मन्नो ता गल मेरी सारी सच्ची है। आवाज है जरा तुहाडे भी, मन्नो ता गल मेरी सारी सच्ची है। हाथ चुको हाथ चुको हाथ चुको, गज के सीने दा जोर ला के कहना सारी सच्ची है। ओ मन्नो ता गल मेरी सारी सच्ची है। तराना तराना बनाओ तराना गज के जरा। ओ मन्नो ता गल मेरी सारी सच्ची है, सारी सच्ची है गल सारी सच्ची है, सारी सच्ची है गल सारी सच्ची है। सारे सहाबा विचों इत्थे तुहाडे प्यार दा पता लगना किन्ना है। सारे सहाबा विचों उच्चियां नवाबां विचों, सारे सहाबा विचों उच्चियां नवाबां विचों ऐशा दे बाबे दी सरदारी सच्ची है। गज के जरा अम्मी ऐशा सिद्दीका अजमत सहाबा। अल्लाह अल्लाह मन्नो ता गल मेरी सारी सच्ची है। आवाज आए जरा तुहाडी भी, मन्नो ता गल साडी सारी सच्ची है, सारी सच्ची है गल सारी सच्ची है। ओ यारा तो यार कदी भी खफा नहीं हो सकते यारा जी उस्ताद जी। अल्लाह अल्लाह उस्ताद मोहतरम फरमाते ने पुत्री पिछला तू जुमला दोबारा के उस्ताद जी मैं करोड़ वारी कमा क्यों। मेरे उस्तादा दा आर्डर तड़ बजाए जाए परवाने हो। अल्लाह अल्लाह सारे सहाबा विचों उच्चियां नवाबां विचों ऐशा दे बाबे दी सरदारी सच्ची है। ओ मन्नो ता गल साडी सारी सच्ची है, सारी सच्ची है गल सारी सच्ची है। ओ यारा तो यार कदी भी खफा नहीं हो सकते, यारा तो यार कदी भी खफा नहीं हो सकते। किधरे इना दे वखरे राह नहीं हो सकते जी जी, किधरे इना दे वखरे राह नहीं हो सकते। आका दे यार प्यारे, हाँ आका दे यार प्यारे मन्नो सारे दे सारे। आका दे यार प्यारे मन्नो सारे दे सारे। पढ़ ले कुरान वफादारी सच्ची है। मन्नो ता गल मेरी सारी सच्ची है, सारी सच्ची है गल सारी सच्ची है। आखिरी जुमला अल्लाह अल्लाह तवज्जो कीजिए जरा। ओ दुश्मन सिद्दीक दरोज़े पाक ते जांदा नहीं जांदा। और सिद्दीक दा दुश्मन रोजे दे करीब जांदा है। बोलो जांदा कि नहीं। वो किवें जावे उन्होंने तकलीफ ही बड़ी है। वो किवें जावे उन्होंने पीड़ ही बड़ी है। वो किवें जावे उत्थे मेरा शेर उमर पे आए। ओए
کیویں جاوے اللہ اللہ سنو محبت نال توجہ کیجئے را او دشمن شیخین دروازے پاک تے جاندا نہیں حویلی والے ہو ڈولے پختے والے ہو دیپال پوری ہو گل میری مکل لگی جے تو جملہ میں جدو مکمل کرنے جدے سینے صدیق دا پیار ہے رضی اللہ تعالیٰ جدے سینے پاک فاروق دا پیار ہے رضی اللہ تعالیٰ جدے سینے پاک عثمان دا پیار ہے رضی اللہ تعالیٰ جدے سینے پاک علی دا پیار ہے رضی اللہ تعالیٰ جدے سینے امی عائشہ صدیقہ دے دوپٹے دی عظمت دا پیار ہے رضی اللہ تعالیٰ عنہ جدے سینے حضرت امیر معاویہ دی سیاست دا پیار ہے اور جملہ میں ایڈ کر لگا دے تے گل میں مکا دینی دے جدے سینے صحابہ دا پیار ہے بہنا نہیں اٹھ کے اپنی بیداری دا ثبوت دینے کھڑے ہو کے اپنی محبت دا صحابہ نال ثبوت دینے اٹھ کے اپنے پیار دا صدیق و فاروق عثمان و علی نال پیار دا ثبوت دینے جملہ مکمل جدو میں کراں گا ہاتھ لہرانے دے گج کے تڑپنا جے اللہ اللہ او دشمن صدیق دا روزے پاک تے جاندا نہیں اللہ دے محبوب نبی نو باندھا نہیں میں وکھاواں تینوں نال جاواں تینوں اج وی ویکھ پہرے داری سچی ہے گج کے شیروں گج کے صحابہ مقام صحابہ مقام صحابہ شان صحابہ عظمت صحابہ بلندی صحابہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اے اسی ختم نبوت دے بھی رکھوالے اسی عظمت صحابہ دے بھی رکھوالے جیڑا صحابہ دی عظمت دے خلاف زبان درازی کرے گا تن دیا گے گج کے بولو جیڑا صحابہ دے خلاف پونکے گا دی زبان گدی چک کٹ دیا گے گج کے آکھو انشاءاللہ ایویں جان نہیں چھڑنی گج کے آکھو انشاءاللہ جیڑا ختم نبوت دے خلاف بکواس کرے گا دی زبان گدی چک کٹ دیا گے تے جیڑا مولوی مرزا دی حمایت کرے گا ایک کہے گا کہ مرزے نو مرزا صاحب کہو انہاں دا احترام کرو اوے مولوی سن لے تینوں پتہ نہیں اہل حدیث دی تاریخ دا اہل حدیث نے ختم نبوت واسطے قربانیاں دتیاں میرے وکیل صحابہ نے اپنی کنڈ تے 2 کوڑے کھادے ختم نبوت واسطے اور ظالمہ تینوں کی پتہ ختم نبوت دا مرزیاں دی حمایت کرن والے بکواس کرن والے انہاں حرکتاں تو باز آ جا ورنہ جب تک زندہ رہاں گے تیری منجی ٹھوکرے رہاں رسول مجتبی کہیے رسول مجتبی کہیے محمد مصطفیٰ کہیے خدا کے بعد بس وہ ہے پھر اس کے بعد کیا کہیے شریعت کا ہے یہ اسرار خاتم الانبیاء کہیے محبت کا تقاضا ہے محبوب خدا کہیے اب بلا تاخیر میں خطاب کے لیے دعوت دینے جا رہا ہوں مقرر ذیشان واضح